سلام حوات سلام أبزلنا يا سلام أنت ياخذ دليل زلق حوات ذا فيديو من سمعكوس بطعمي تجريمه بطعمي بقى بطعمي بليس حوات توم حق تزاربوا توم زنوبركم أنتو كل نجار بقى نسلم عتبكم تزاربوا سبات أبقوني روتا تطولوا أنا نروتا يفلتاني أنا نروتا حماق تزارب حماق كتعلل أما سميدا يتفلتا كالد فلتا يبلين بقى كابزي أتحلف ولا حنت يبلين جن قليل نجار سلا زي كونه ولا تسا تمعلتا وتساقيو دلا تبوخيو دلا تتحزنو دلا أدرعنا يتهزب دورو دلا دلو أنت بلعت سب أنت قال النابلو ومود ما هتصان قال كلاتا بيجاهم با هابتوم سي منقص سماية وارسو أيريو أي سمع نعا أجن بزح شجر قدي في اللغيدو نعا أد ما شجر أي قد فلان مهنياتو أبتاز مثلا زنبرة ساعات أبتاز حنغلا نعيك قتلتي بعلموني كادو قلقلة نابلا أشمات تغيشي أشمات تغيشي تا فيديو ستيل ناو تهليا رتاز بالكالا يوصل جين حجي زا فيديو مسمعه كابي إرترا مثلني كابي إرترا أمودما كاب صدرو كاب حواتو ديوم كاب ديو كمزع عينت قال كله أدرع ناب روتا خورت بتعم زحزني روتا خمز قتلتو بروتا كل نجار كم زود دم دي مومو مالتي بقى روتا يلمس أمبيرومو أزدما ولا بحقي كحطتهم يخلي منيات روتا بعد قال كده نيكونتن روتا أفكاريتي كونتن روتا زخونة نجار يكونتن كمت كل سب أب لايف دتصوت تسحقه كوميا من دي أمسعته أبز لايف نعب حق وتصيهم تزارو من دي أب لايف هوتصعته كارني ما دي أقل ملت بهال كار ما دي أقل ندي أتبهال السان دي أنا عندي 10 شيء عندي 10 شيء جنزبي بلع خنيلو أما سميدا مزي بزي أكو يتفليتو دحوري إدما بانديرا دي قال مسكدة دما مونيكا دما اسك سبعي تخنكا تحاني كاري أنا دو قدمي أتحانا قدو قليلاتو اسك تحانا سبعي تخنكا دو قليلاتو مسرو تادما كان مسمتني علل نيرو يسحق نيرم بقى فقري يتصاوتو نيرم مالتي بلايف تفلت سب أب تيك توك تفلت سب معره هو تخطط فعلي كتات فعلي تخنها هجي أزم صدروا جن نمونيكا قديفهم نكارنيام قديفهم نكارما قديفهم نورتا مقويا يوم جن بالطعم يزحزنني بالطعم بقى مسكين سب فاميلي على الوادي يبلان I don't know أنا يقرمني يحوات على الوادي روتا إذا زاربو زلو يحطتمي هابتم أوكي صبوق أي رخون ودخاخ متكا حوخاخ متكا صبوق نجار يكونن جين سب هابتم بجزا إيدو بعلي يتحني أميتو كيشنق خليو ناي سبات نيرو خوني ناي جزار رأسون أنت عنتات نيرو أي فلتان مهنياتو بالطعم بمست تصنيفو كم استحنقه كل صبري قوي كالي مالي أنت يوسد دماغ نفطق دايلا سبجين بخمزة عين تراك حنا يكلني كندا يوم سبات كاب حدارهم تفعل اليوم مليونات كفيلم زقتون جزءهم قال ملا كاب دوقهم تفعل اليوم زنوبر زلو كاب قال كيدانهم هجي سلزمته سلزخد هابتهم جين أدرع نبروتاخ ورد عجب نبل كل هنا أتوم حزب كريستيان زخونكم امنزل لكم نحلنا تنوبرو سبات بليز أنا كل جزء مستزارب كي نايروتا ده زاربن نجار دما روتا كم سمتن أي فتوانه فتوى دبالي بلين مهنياتو سنة سرعة الزرار يبلان أتليس جن أبزي أنا جرزي أجن بخمية نساك أتاليت كتكون وي بقى أكم زمتن مود أتابقى ناتا مدمدم تايبو مزولو مالتيو بقى كم تسافئ بقى إذا كخونا يقبوني أتليس كمان زوم سدرا كاب إرترا سلا تزاربو زلو كاب عديخون كاب زخونه سدرو سلا زخونو نزاق العزية I hope I كاتتلواني ما يبلني مهنياتو عددا حمام عددا كنكت عددا كل نجار كينا مهنياتو جل سبات بتعمد يجرنق واسبات له أنت بلعت سب أنت جل سب أنت جل نابولو بقى سبات في أغلنا كم زجير كلنا أنا بتعمد حزنين وايد أنا موني كحل عديت بلوا وايد أكهرما كمي جرات صبقت نبرالا جين كل جزء تمز بالسب بتعمد زحز تتمز بالسب كل ما كرانا ويزورد حجون زوم سدرازيهم نايروتا فاميلي انترلهم كخصوهم مسلالهم كخصوهم أبحق كقربهم مسلالهم بروتا ولا حنت
ኣብ ከምዚ ነገራት ተምጽእ ኣይነበራን ኣፍቃሪቱ ይኮነትን ሰበይቱ ይኮነትን ወላ ሓንቲ ነገር ይብሉን ዋይ ኑሩት ሞኒካ ገዲፎም ንካርማ ገዲፎም ኑሩታ ይዛረቡሎ ግን ኣይደነም ኣቱም ህዝቢ በጃኻትኩም ብትሕት ኢልኩም ንሕልናኹም እቶም ሃይማኖት ዘለኩም ድማ ብሃይማኖትኩም መስክሩ ኢኹም እዛ ሰብ እዚኣ ኣትሊስት ትውፃዕ እያ ኣሕዋት ትውፃዕ ኣላ ንጓላ ንርአ ኣትሊስት ሃብቶም ከይድዩ እዛ ሰብ እዚኣ ግን ብደይ ንሱ እናተጨነቐት ኣነ ክመውት ቀሪበ ከምዝዶ እናበለት ደም እናነብዐት ሕጂ ድማ ተወሳኺ ካብ ናቱ ኣዲእትኹም ፋሚሊ እናተዛረቡ ከመይ ኢላ ትፀሮ እንታይ እያ ክትከውን በጃኻትኩም እቶም ሕልና ዘለኩም ሰባት ሓሳብኩም ኣስፍሩ በጃኻትኩም ኣነ ኣትሊስ ሞት ሃፍቶም ከቢድ ነይሩ እዋኑ ስጋብ ሕጂውን ኩሉ ግዜ ኣብ ሓንጎለን ዝነብር እንታይ ትልዕለልከ ብዙሕ ሰብ ለናቱ እንዲ ዝዛረብ ሰብ ትናይ ትጠንቅ እንታይ ነይርኩም ዶ ደቐ ጠንቂ ጥልመት እዩ እሱ ፈቃሪ ኩሉ ሰብ መታዓቢትኩም ትፈልጦ ፈቃር ሃያብ ኩሉ ነገር ሕጂ ከምቲ ማሕበራዊ ሚድያ ትሪእውን በቃ ጥልመት ይንዑ ኣብ ከምዚ ብፅሕ ወይ ለ ሓስብ እሱ ከኣይቲ መደምደምታ እንኳን ሰይት ለጥልማቶ እዋ ኣበይ ኣዲስ አበባ ያለ ጀርመን ኣዲስ አበባ ገለ ሩታ ትበሃል ኣብ ቲክቶከርያ ኩሉ ኣብ ትድሪኦ ኣነ ስእልታታውን ጥዑይ ስእሊ ይብላን ንዑ ጥራይ ደይኮነስ ንኩሉ ሰብ ኣብቲ ታሽሙሲ ፅቡቕ ታሽሙ የለን በኣ ከም ዝጠፍአ ግምት ኣነ ዋላ ካልእ ምክንያታት ክህልዎ ክእል ገለ ክእል ብዓብኡ ግን እቲ ጥልመት እዩ እቲ ጥልመት ኢና ከምኡ ደረጃ ማዕቢልዎ ማለት እዩ ወላታ ናይ መወዳእታ ውሳነ ብናታ بعض ጠሊማታ ያሳ ከቢድ ሮዚና ወላ ሕጂ ሮዚና ላይ የዛረብና ምክንያት ወላት ክብደት ናይ ተሓዘን ስድርዳእካ እዩ ሓቲትና ሩታ ከምዘይ ቀተለቶ ሩታ እንድሕር ፋሚሊ ኣለዋ ሩታ እንድሕር ኣሕዋት ኣለዋ እዞም ስድሩ ስቲል ተሓተት እዮም ኩሉ ነገር ኣደራዕ ናብ ሩታ ከውድቕዎ ይክእሉን እዮም ዓለም ሙሉእ ኣብ ላይፍ ይርእይዎም ዓለም ሙሉእ ናይ ሃብቶም ዘረባ ዝተሰሚዐ እቶም ዝሰምዓኹሞ ናይ ሃብቶም ዘረባ ኣብ መወዳእታ ቪድዮ ዘለኩም ሰባት ሸር በልዋ ምክንያቱ እቲ ሓቂ ክፍለጥ ኣለዎ ሃብቶም ኣብ መወዳእታ ጠቂሱ እዩ መንዑ ኣብ ከምዚ ነገራት ከም ዘውድቕዎ ደለው ጠቂሱ እዩ ዋላካ ሰብ ብዘረባ ከምዘይ ቀትለካ እየ ዝኣምን ኣነ ሰብ ጠሊምካ ብገዛእ ነብስኻ ባዕልኻ ተሓንቃ እንተለኻ ናትካ እዩ ፀገም ምክንያቱ ኣብ ሕጊ ከይድካ ከተድማዓሉ ይትኽእልና ሕጂ ድማ ኩሉ ኣማዛዚና ኣሕዋት ኣብ ጎኒ ሩታ ክንከውን ምክንያቱ እዚ ዝመፃ ዘሎ ረኣይዎ እንታይ ክትከውን ቆልዓ ገዲፋ ክትከይድ ሃብቶም መይቱ መንግስቲ ናይ ተዋርሶ ንሳ ድማ ክትመውት እታ ቆልዓ ክትዘክትም በጃኻትኩም ምስለ ሓቂ ሩታ ኣብዚ ጉዳይ ዝተሓታት ድያ ብኸመይከ ንዓኹም ገድፈልኩም ኣነ ግን ኣትሊስት ሩታ ኣብ ሓዲ ሕጊ ስለ ዘላ ነዛ ሰብ እዚኣ ኢድ ነይርዋ ዝኾነ ነገራ ተትኸውን ኣብ ሕጊ ቀደም ተታሒዛ ማለት ግን ዝሕትት የብላን በጃኹም ባ ሞኒካ ዝበለቶ ካርማ ዘምፃቶ ሩታ ክትሕመሎ ሩታ ትም ስለ ትብል ወይ ድማ ተደፊና ስለ ዘላ ድዛረበላ ስለ ዝሰኣነት ቤተሰብ ስለ ዝሰኣነት እሕዋት ስለ ዝሰኣነት እያ ኣብ ከምዚ ወዲቓ ደላ እሕዋት ነይሮማ ዝኾኑ ኣትሊስት ከምዚ ኩሉ ንሪኦ ዘለና ኣብዚ ላይፍ ደለው ከመይ ድዮም ኣብ ቲክቶክ ደለው ኩሎም ክፃወቱ ክስሕቁን እዮም ዝሓድሩ ፍቅረይ ፍቅርካ እንዲዮም ዝብሉ ግን ዋላ ተጋደዲፎም ዘይሞቱ ዳ ዘይሕነቑ ዳ በጃኻትኩም እቲ ሓቂ ኣይንሸፍኖ እቲ ሓቂ ንዛረቦ ከም ዳኑ ዳቪትን ዝተፋቐረ ይንበል ኣብ ላይፍ ጀሚሮም ኣብ ላይፍ ዝወደእ ፍቅሮም ንፈልጥ ኢና ደኑ ዳዊት ማለት እዩ እዚኦም ሰባት እዚኦም ከመይ ይፋቀሩ ነይሮም ብላይፍ እያ ተጀሚራ ብቲክቶክ ተፋቂሮም ድማ ተፈላለዮም ዋይ ዳቪት ዳ መዲሕናቕ ወይ ዳኒ ደይትሕናቕ እንታይ ኸይና ሕጂ እቲ ሓቂ ኣይንሸፍኖ ኣነ ስድርኡ ከምዛ ዓይነት መልእኽቲ ክሕልፉ እዮም ዝብል ግምት ኣይነበረኒ ዋይ ድማ ኣብ ማስ ሜዳ ምፅዮማ ብጣዕሚ ዝገርመኒ ዋይ ስድርኡ ኣብ ማስ ሜዳ ምፅዮም ከምዛ ዓይነት ሕታታት ሓቲቶሞም ኣነ ይገርመኒ ምሕታቶም ዘይኮነ ድማ እቲ መልሲ ዝሃብዎ ኩሉ ኣደራዕ ናብ ሩታ ኣውሪዶሞ ህዝበይ ኩላኻ ሰብ ሕልና እቲ ሓቂ መስክር
ኣብ ጎና ድማ ጠጠው ንበል ኣብ ጎና ሓቂ ማለት እየ ኣብ ጎና ሓቂ ጠጠው ንበል ኣትሊስ እቶም ናይ ሩታ ቤተሰባ ይሕዋታ እንተለኹም ድማ እንታይ ትሰርሑ ግርም እዩ ዝብለኒ ምስ መተት እንሳ ድማ ክትሓዝኑላ ከም ታጓላ ድማ ዘኽቲማ ክትነብር ወድሓንኩም